الرحیم۔ روچا کئے داشت کاں، رژنا کئے کشت کاں، روچ ءِ پاکیں کشگ، رژن ءِ بندیگ کنگ، کسی طاقت نہ انت، کسی طاقت نہ انت۔ مرچیگیں احتجاجی مظاہرہ نندوکیں نگراں مذہبی کماش، ورنا و دنیا ءِ امیر تریں سرزمین ءِ، دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں و مظلوم تریں مہلوک، سلام علیکم۔ بلوچستان کہ مئے ماتیں سرڈگاریں، بلوچستان کہ دنیا ءِ امیریں سرزمیناں چہ، امیر تریں سرزمیناں چہ یک سرزمینے۔ بلوچستان مئے ماتیں گل ماتیں، مئے مادر لینڈیں کہ آئی ءَ مارا شناختی داتا، مرچی بلے بلوچستان دست ءِ کستیں ناکسانے۔ بلوچستان ءِ زر ءِ واہند کہ ہر جاگہ یا مخلوق کہ تیاب ءَ نشتہ یا بارڈر ءَ نشتہ، آ سیرتریں مخلوقے، بلے افسوزے بلوچستان ءِ بارڈر ءِ و تیاب ءِ مردم درستاں چہ وارتراں، اے خاطرا کہ آیانی کستیں مال و مڈی ءِ سرا قابض نشتگ۔ مرچی دعوی کنگ بیگیں، اے گوشگ بیگیں کہ صاحب، حق دو تحریک پرچا اڈ کنگ بیتا؟ ادا و پارٹیاں، اے رسوائیں پارٹیاں اگاں بوت بیتیں گڑا حق دو تحریک وت اڈ نہ بیتگ، وت اڈ نہ بیتگ، وت۔ گوشگ اے بیگیں کہ واجہ قوم پرستانی خلاف جوڑ بیتا۔ من گوشاں، آ مردم کہ وطن دوست ایں، آ مردماں کہ وتی ماتیں سرزمین ءَ گوں دوستی نے، آ مردماں کہ وتی سرڈگار ءَ گوں دوستی نے، آ مردمے نے، بے غیرتے، بے غیرتے۔ و دومی من جست کنگ لوٹاں، من جست کنگ لوٹاں، قوم پرستی ہمشی کہ ٹالر ادا کسے سجے زر ءَ تاراج بکناں و شما وتی دست پادینی کتگ کہ شما قوم پرست ئے، شما قوم فروش ئے، شما قوم فروش ئے۔ قوم پرستی ہمشی کہ بارڈر ءَ مزدور بیگار کنگ باں، بارڈر کسے ٹوکن ءِ ذریعہ جوئے جنگ بی و شما باقی گپ نہ جنے۔ قوم پرستی ہمشی؟ قوم پرستی ہمشی کہ بچ بیگواہ کنگ باں۔ گوشی، دست ہرا نرس، تو پارامی کو کرگ۔ کوسٹ گارڈ، قوم پرستی ہمشی کہ بندریا شپ نیما، سر شپا، مخلوق لوگا کوسٹ گارڈ بدماش پتری، اودا بلوچ ہم بے شرف کاں، بے پردہ کاں۔ ما اودا رئیں۔ آ لوگاں ہم شتگاں، آ مردمانی کرا ہم شتگاں، اے واقعہ بیتا۔ قوم پرستی ہمیشی کہ سیاسی دوبیاں اے قوم پرست مطلب کوسٹ گارڈ دفتر ءَ رواں، ملاں کہ ہچ نہ بیتا۔ کوششن۔ قوم پرستی ہمیشی، وطن دوستی ہمیشی، راج دوستی ہمیشی کہ راج ءِ سودا بکن۔ سرزمین ءَ نیلام بکن، قوم پرستی ہمیشی کہ ریکوڈک ءِ سودا بکن، قوم پرستی ہمیشی کہ سندھ ءِ سودا بکن، قوم پرستی ہمیشی کہ اسلام آباد ءِ سیاسی منڈیانی توکا، اسلام آباد ءِ سیاسی چکر خانہ توکا ماتیں سرزمین ءِ قیمت ءَ بکن، قوم پرستی ہمیشی کہ ما قوم پرستیں، قوم پرستی ءَ ختم کنگ لوٹاں۔ سر شمئے باگ وتی قوم پرستی ءَ۔ شما سوداگر ئے، شما پیداگیر ئے، شما زمین فروش ئے، شما وطن فروش ئے، شما قوم فروش ئے، دگہ ہچ نہ۔ قوم پرستی۔ دستارا نرسی پارام کا کرگا، کوسٹ گارڈ دیما نرسی آو یہ پٹا شودی، چلا شودی۔ ادا ٹالر کایاں کسے ہچ نہ کن، رو بلدیہ دیما احتجاج کن۔ اے مخلوق زانا انچو وابے، اے مخلوق زانا ہچ نہ زان، اے مخلوق زانا ہچ سرپد نہیں۔ مردم پسے بھی ادار کن کسے یہ آپ واد کن۔ چے بیتا؟ او نفرت، حق دو تحریک نفرت پیدا کنگی، حق دو تحریک برات براتا گوں میڑینگی۔ اڑے بے شرما، نفرت ہما روچی پیدا بیت، 26 دسمبر ءَ کہ ادا کریک ڈاؤن کنگ بیت، ادا مخلوق ءِ سرا لاٹھی چارج کنگ بیت، مخلوق ءِ لوگ ءَ پترتاں، مخلوق بے شرف کتے، مات گوارانی سرا لاٹھی چارج کنگ بیت، ہما روچی شما نفرت ءِ بنیاد ایر کو۔ بلے مولانا ہدایت الرحمان ءَ کہ وتی جہدکاراں گوشتی، سیاسی نفرت ءِ نیما مرو، وتی اتحاد ءَ مپروش۔ بلوچ ءِ یکجہتی ءَ مپروش۔ قوم پرستی ہمیشہ کہ ادا آڈانی ضیاء لانگو اتکگاں مذاکرات ءَ، مرچی ما گپ جناں۔ پرچا اوپارا ہستے مدت عمرا نبی بے غیرتی، عمرا نبی بے غیرتی۔ ضیاء لانگو کہ اتکگاں، ضیاء لانگو اودا چہ پاد ات، پدا شت، ہمے سیاہ کارانی گوما میٹنگ کتی کہ اودا قوم پرست گوشاں۔ ادا من دیوان ءِ توکا گوشاں، اشرف حسین ءَ یل دے کہ یکے حسین اشرف ءَ مذمت کتا، دگہ اے درستاں کہ اشانی نیپگ ءَ ربڑ بستا، گوشی برو کریک ڈاؤن بکن۔ قوم پرستی ہمے بیتا؟ ایشی ءَ گوشاں قوم پرستی، ایشی ءَ گوشاں راج دوستی، ایشی ءَ گوشاں وطن دوستی۔ بابا ہر کس زان، مرچی ہر کس سرپدیں، مرچی ہر چی شیواریں، بس ایں، انچو بٹاک جنگا، وتی لوکار کسے پہ بٹاک بس ژند کنگا، وتی زبانا بلے، ہر کس شمے کردار ءَ پجا کاری، ہر کس شمے کریکٹر ءَ پجا کاری، ہر کس زان کہ اودا جہد ءِ جاگہ ایں، اودا شمے دست پاد ہنی ایں۔ ہرچ وقت ہر کس زان کہ اودا گپ ءِ جاگہ ایں، شمے زبان گنگ ایں۔ ہر کس زان کہ اودا کسے تحریک ظلم بیگیں، اودا شمے چم کوراں۔ ہر کس شمے قدا زانتے۔ اگاں یک بنڈوی زانتکاری ءَ گوشتا، تہاری ءَ بہ ترسی، ایشی ءَ ہچ حیرانی، ہچ ما حیران نہ باں، پریشان نہ باں۔ بلے ما ہما وہدی پریشان باں کہ بالغیں مردمے چہ رژن ءَ بہ ترسی۔ آ مردم کہ حق ءِ جاگہ ءَ حق ءِ گپاں نہ جاں، باطل ءِ دیما، آ قوم ءَ کو ہچ جوڑ کرتگ ءَ ہچ کرتگ۔ روزگار، روزگار، ادا لکھانی مردمانی روزگار تباہ بیگیں۔ اقتدار ءَ شما بیتگے، چی کتا؟ اے ٹرالرانی خلاف شما چی کتا؟ بارڈر ءَ لکھانی مردمانی روزگار منسلکیں، شما چی کتا؟ پسنی ءَ ہاربر بار گپتا۔ پسنی ءَ 5 ماہ، 4 ماہ ملازم ءَ تنخواہ نے ہاربر ءَ گا، بوش شیم۔ شما کجا بیتگے؟ پرچا گپ نہ جتا؟ پرچا شما زبان بند بیتا؟ پرچا شما گوشتا واجکار زاگراں پدا مارا نیاراں ووٹا؟ شما کہ واجکاراں چہ امید داشتا، ما واجکار نہ، واجکاریں پتا چہ امید نہ داریں، مئے امید مئے عوام ءُ اتحاد مخلوق ءَ۔ اصل طاقت اشاں نشتگ عوام ءَ۔ عوام ءَ پہ ہما جنگ کاں کہ آئی ءَ گار کنگا پچ نے، آئی ءَ باہینگا پچ نے۔ عوام ءَ پہ ہما جنگ کاں کہ عوام ءِ درد ءَ وت ہمے درداں گوزگیں۔ آ جنگ نہ کاں کہ آئی ءَ عوام ءِ نام ءَ شتہ کسے بلیک میلنگ کتا۔ ما وتی عوام ءَ ہم گوشاں، وتی مخلوق ءَ چو اپیل ایں، متحد بہ بیتاں۔ اے منافق شروع آں۔ اینچو سال ءَ ہچ نہ گوشتے۔ یک روچے کائیں، یک ماہے ووٹ گراں، پدا 5 سال ءَ دست پاد ایت ءُ خاموش آں۔ مخلوق بے عزت کنگ بہ بی، مخلوق سبک کنگ بی، مخلوق بے لوگ کنگ بہ بی، مخلوق ءِ چک بیگواہ کنگ بہ باں، ہچ گپ نے۔ 5 سال ءَ رند کائیں، پدا شروع آں۔ بابا، نی مخلوق سرپدیں، نی شیری گرگاں بلے، پرچا مخلوق زان ہرا شیر پوشاک گورا دئے، اے بلوچ سرپداں بابا، اے پدگراں۔ ہرا کسے شیر پوشاک گورا دئے، آ ہرا پجا کاراں، پرچا بلوچ ہرے سرگ و شیر گرگ توکا فرق۔ اے فرق ءَ بلوچ سرپدیں، عمل لوٹی۔ چے کتا؟ حق دو تحریک بلوچانی درد ءِ تحریک ایں۔ کس کس زمین ءَ چہ نہ ٹومبی۔ اگاں عوام ءَ زرتا، عوام ءَ شمارا ریجیکٹ کتا، پرچا عوام ءَ شمئے کردار زانتا۔ و یک گپے ما گیشین ءَ گوشگ لوٹاں، بلوچستان مئے سرزمین ایں، بلوچ وطن پرستانی سرزمین ایں۔ بلوچستان وطن پرستانی سرزمین ایں۔ قوم دوستی، آیا کہ قوم دوستی نبی، ما گو آیا ہچ نبی۔ نی ما اشاں گوشاں قوم پرست کیاں؟ قوم پرست شما نئے پیداگیراں، قوم پرست شما نئے دو نمبراں، قوم پرست ہمایاں انگا بھی کورا کانیگانی آپا ورگا۔ وطن دوست ہمایاں ہنی بھی مرچی بھی آیانی کسے سر چیرا کسے سنگ ایرا۔ تو نئے، تو منافقی ئے۔ تو نئے، تو گپ جت نہ کنے، تو ہبر کت نہ کنے، تو صرف کسے ہمے چے بلدیہ ڈکی دیما گپ جنے، دگہ جاگہ گپ گنجائش نے۔ برو، برو کوسٹ گارڈ گیٹ دپا گپ جانا۔ کنتانی مردمانی سرا ظلم کنگے پرچا نہ روئے۔ برو منشیات خلاف تھانہ دیما برند، پرچا نہ نندے۔ برو مخلوق چک بیگواہ ہوئے گپ بجن، پرچا نہ جنے۔ اے ڈرامہانی ہر کس سرپد بیگے۔ کس ادا ناسرپد ایں۔ شما سرپد بیگے انہ مخلوقا؟ دستا برز کنے ہر کس سرپد بی۔ مخلوق سرپد ایں۔ مخلوق ہر کسا زان۔ مخلوق چون کو راستہ زان۔ مخلوق اے گپا پر اتیں، مخلوق عمل چاری۔ وقتی تو بازار روئے، فروٹ زیرے 1 کلو کنا۔ وقتی تو گدے زیرگا روئے، آئی میٹرا گوں کسے ماپ کنا۔ او انسان چیے؟ انسان عمل ءَ چہ چارگ بی، یا عمل کئی حقا رو۔ شمے عمل ظالمانی حقا روگے۔ شما آودا لوگاں توکا مخلوق کسے سبک کنگ بیتا، بے شرف کنگ بیتا، بندریا، آیا عوام نمائندگی ہمیشہ پدا پر کوسٹ گارڈ بوٹاں چٹ ڈنا در بوا یا اچرا کتا۔ شما ہمشانی نمائندہ ہے، شما عوام نمائندہ نے۔ کہ عوام ءَ گوں دزاں جنگیں، عوام ءَ گوں دزاں جنگیں، عوام ءَ گوں دزاں جنگیں۔ منت۔